سلام كبرات بيتسبنا أبناي لهم عند مدبنا شوعتني علمنا نعيش وسراح استبهلوا مسحقتنا يقبلنيات التاريخ حزنا لكم نسينا لنا كسابنا يتمدب مودعتا حبيركمنا نخطنحو عديمناكم اتي أبناي فلما درجة استغمت بتعمي مقرم تاريخ نكيم نتقلكم بمزخخار نافت فيديو نمرح مبزحتيهم قبنياتات كابل فلتولو نقرات اتغندي علامهم نخساقعو ندفزمو قبن دقبرو أقدم كام الدلاون متنقاقن انتخون مستتحزو كابل صبيا مقصعتي نمتراف كاب حد وعزوهم تخرت مهابهم لتلمد نقاريو كوينوون أبشو عيترتان نرخبو قبننيا نكفتزمو دحاسبو قبن وعلى حانتي تنقاقاي قبرن دارم كيبتاني زبهال قزاوت سبيرو بمئتاون أو وشت نجنبر أقعت بمسرق يدفلت كم تلمدون أب حدا مشت نتسرقي نمفتام ناب حدا جزا مع زوي تقع نابت جزاون سيرون تأتو أبتو وشتي ناي بولايس أبالات مرمرانا قبرو يرخبهم دارون كسرقو نجنبر جزا قدم ساعات بخالوت سرقت تسرقو صاوعيت لبزحم بولايس نتجزا نفتشو يوم نيرم دارون وكل خنا صنعت كي جبره لتسرق جزا نمسرق بمفتانو نام محير أتوه أبتعلت أبكالق جزا نيسرقي فتنا جيرو سب سلازم مسو كهدمون انتفتن نعرسو دهاسين دمون أبتبوتا لتارخ بس لدنبرة بوليس بنايدم مرمرة نغلطي قبن تحت تجيرو أسيرو إيو أبشاد شايترتا دما إنرخبو كالق مدنا قبننيا ألبرت بيلي يدبهال ألبرت نسمع حزقو أب كلتاشن عسرتن كونسيتي بدركب حدا بانكي نمسراق تلمي وصقو كابتنايت المومونغوغن حدا فلي دبالا ناقاري نيرو ألبرت نغسرقو ود حاسبو بانكي سراح سداد بزحن نالباشوون نابت سرقي مسكدو اتغنزب كساب دهبوهم بزح جزا نكي وسدلهم بدبل نتوم ناي بانك سراح تنياتات أغديمو تليفون بمدوال እናመጹ ከም ድኾኑን ገንዘብ ኣዳልዮም ንኽጽበይዎምን ይዛረቦም እቶም ናይ ባንክ ሰራሕተኛታት እውን ነቲ ቴሌፎን ምስ ተዓጸወ ብምድናቕ ናብ ፖሊስ ደዊሎም እቲ ኩነታት ብምዝራብ ክጽበይዎም ጀመሩ ፖሊስ እውን ንኣልበርት ምስ መሓዝኡ ቃል ከም ዝኣተውዎ መሰረት ጽንሕ ኢሎም እቲ ዝተዳለወሎም ገንዘብ ንኽወስዱ እንትመጹ ኣብቲ ማዕጾ ሒዙ ናብ ቤት ማሒር ወሰዶም ኣብ ሓምሻይ ተርታ ንሪኦ ካልእ መደነቐ ገበነኛ مستحج درأنايو تمساسال انتخون نعشنتو صاقعقن نبوزحات كساب حج جزا لسحقي نيرو روبن زاراتي حدا او ناي ماكينا سبير بارت شوشتي شقوت بمحاز يخيد نايتو شوون سراح تنياتات جنزب نكهبوو يفرارحم اتهم سراح تنياتاتون اتي جنزب كلو زغمت قلو ابكازنا وشتي كم دخونن اتي مفتوح دحازو دما اب تسعات دينبرا اتي ماناجر كم دخونه يزاربوو مودعا إذا سرقي ورقة بيرون بمحاب اتماناجر انتمتس بز تليفون غيرم نقدو ولولو يزاربهم اتوم نايت الشوق سراح تنياتاتون اتو قصر قادي فلهم مسواتة ناب بوليس بمدوال يحبرو اتوم بولايسون ابتو الشوق وشتي تحابيهم نروبن دويلهم نخصوعوا يقبروهم حياوين نتي خون عشنت اكواتري تفلتا ناب تستدالو المتصاوديا تخيدو دقاتوا روبن بسرقي تفريدلو ناب بيت محير اتوا أبراو عيترتان نرخبو قبننيا فلي دبالان تخون إذا بعل تاريخ دما ود 30 عدمة 7 تخون تريبر جونز لتباهل سراغيو تريبر كاب سرق خالق ناي فيسبوك ولفي زاسأللون تخون أب حد وقتي كم دتلمده أب جورجيا وشتي أب دركب حدا منبري جزا وشت سيري أتو أب تجزا وشتي كبرات دخونو أقحت نادلين كله جن أب صالون أب طاولة دخونا لابتوب تخفيتو عبد نبرة عينتو يعرف تريبرون نحمشتا دقايق فيسبوك لوجين غيرو انت حدش نجار كم دلو تزرقي ولا حانت زقام كم دا يفتر يحسب جن جنا لوجين غيرو نخطق كم كدو مجمارو ايتجازا بعلوانا تلاعي لاسدد نبرت بدحريت بموصا ايتا ماكينة قلفي بموصا حيزا نا بوليس تدول نزد رأي سراغي بسنبادة بموصا
ማኪኑ ከልዕል ስለ ደይከኣለ ኣብ ጥቕኡ ካብ ዝነበረ ሩባ ብምሕማስ ተሳጊሩ ናብ ካልእ ገዛ ሰይሩ ብምእታው ይሃድም ኮይኑ ግን ናብቲ ክሰርቀሉ ደኣተወ ገዛ ኣብ ላፕቶፕ ውሽጢ ከፊቱ ድገደፎ ናይ ፌስቡክ ኣካውንቱ ንፖላይስ ካብ ዓቕን ንላዕሊ መረዳእታ ስለ ድሃቦም ኣብ ቀይዲ ኣውዕልዎ። ኣብ ሳልሳይ ተርታ እንረኽቦ ቶኒ ቫን ዝገበሮ ተግባር ዕሽነት ካብ ዓቐን ዝሓለፈ ድፍረት እውን ብሓንሳብ ደሓዘ ይድመስል። ቶኒ ኣብ ናይ ፀጉሪ ስራሕ በዓል ሞያ እንትኾን ኣብ ሓደ ወቕቲ ግን ዝተሰርቀ ቦሽ ማኪና እናዘወረ ተራእዩ ብድብል ክሲ ቀርቦ እሞ ደኣ ነቲ ተግባር ውዒልዎ ዝነበረ ቶኒ ነቲ ናይ ክሲ ኸይዲ ንምክትታል ካልእ ኣብ ቅድሚ ሕጂ ብድሰረቆ ናይ ሌክሰስ ማኪና ሒዙ ናብ ፖሊስ ስቴሽን ይኸይድ። ንፀንሐ ማኪና እዩ ፖሊስ ኣይዝክሮን ኢሉ ብማኪና ስርቂ ዝተኸሰሰ ቶኒ ብኻልእ ዝተሰርቀ ማኪና ክሳብ ፖሊስ ስቴሽን ምኻዱ ድፍረት ወይስ ዕሽነት? ቶኒ ናብ ፖሊስ ስቴሽን ምስ በፅሐ እውን ኣብ ማኪና ውሽጢ ዝነበሩ ኣኻልብ በቲ ናይ ማኪና መስኮት ነጢሮም ምህዳሞም ዘጠራጠሮ ፖሊስ እቲ ናይ ማኪና ቁፅሪ ካብ ናይ ማኪና ዝጠፍኡ መኻይን ኣብ ድምዝገብሉ ሲስተም ውሽጢ ቼክ ይገብሮ። እቲ ማኪና ከም ዝጠፍአ እቶም በዓል ዋና በፅሖም እቲ ደፋር ሌባ ኣብኡ እንከሎ ኣብ ቀይዲ ኣውዕልዎ። ኣብ ካልኣይ ተርታ እንረኽቦ ሽሙ ዘይተፀርሐ ሰራቒ ኣብ ለንደን ውሽጢ ዝርከብ ኣብ ሃሊፋክስ ባንኪ ስርቂ ንምክያድ ተሊሙ ይኣቱ። ነቲ ትልሙ እውን መውዓሊ ዘድልይዎ ነገር ኩሉ ሒዙ ዝተረኸበ ሰራቒ ናብ ሓደ መስኮት ተፀጊዑ ናብቲ ናይ ባንኪ ሰራሕተኛ ሽጉጥ ብምሓዝ ገንዘብ ኣብ ድሓዘ ቦርሳ መሊኡ ንክህቦ ይፈራርሖ። ንህይወቱ ዝፈርሐ ሰራሕተኛ እውን ይሰማማዕ። ኣብቲ ሰዓት በቲ ናይ ስርቂ ህውከት ተደናቢሩ ዝነበረ እዚ ሰራቒ እቲ ቦርሳ ኣብ ክንዲ ምሃብ እቲ ድሓዘ ሽጉጥ ነቲ ናይ ባንኪ ሰራሕተኛ ሂቦ። ንሒደት ሰከንዳት ብምድንጋር ድሕሪ ምጥምማቶም እቲ ሰራሕተኛ እቲ ሽጉጥ ኣብ ልዕሊ እቲ ሌባ ይገብሮ። ነዚ ዝረኣየ ገበነኛ እግሪ ኣውፅኒ ብምባል ካብቲ ባንኪ ይሃድም። ኣብቲ ማዕፆ ብዝረኸቦ ናይ ሰራሕተኛ ብስክሌት ካብቲ ከባቢ ብቁልጡፍ ይስወር። ናይዚ መደነቒ ሰራቒ መንነት ዋላ እንተዘይተፈልጠ ክሳብ ሕጂ ግዜ ዘገርም ታሪክ ተባሂሉ ቀፂሉ እዩ። ናብቲ ቀዳማይን ናብቲ መደነቒ እንደኾነ ታሪክ ቅድሚ ምሕላፍና ክቡራት ቤተሰብና ነቲ ቪድዮ እንተፈቲኹሞ ላይክን ሸርን ንክትገብሩልና ብትሕትና ንሓትት። ናብዚ ቻናል ሓደሽቲ ድኾንኩም ሰብስክራይብ ብምግባር እቲ ቪድዮ ምስ ወዳእኹም ድማ ተሰምዐኩም ሓሳብ ኣብ ኮሜንት ጻሕፉልና። ናብቲ ቪድዮ ንመለስ። ኣብቲ ቅድሚት እንረኽቦም ክልተ ናይ ኩሉ ሻዕ ንዓያሹ ዓያሹ ድብል ሽም ዝሃቦም ስራሕ ዝሰርሕዎ ኣብ ሓደ ናይ ገበን ፍጻመኦም ግዜ ብሰብ ወይ ከዓ ብናይ ድሕንነት ሰባት ምንነቶም ንከይፍለጥ ዝሓሰብዎ ሓሳብ እንትኾን ከም መብዛሕቲኦም ናይ ገጽ ማስክ፣ ጓንቲ፣ መነፀር ዝኣመሰሉ ኣይነበረን ዝተጠቀሙ። ጆይ ሚለር ምስ ማቲው ሜሊ እኳ ደኣስ ሓደ ሕብሪ ዘለዎ ማርከር ኣብ ገጾም ምልካኢ ነይሩ ድመረፅዎ። እቲ ሓሳብ ሰሪሕሎም ዋላ ሓደ ሰብ ከይፈለጦም ነቲ ስርቂ ወላ እንተፈጸምዎ። ኣብቲ ድሓር ግን እቲ ተጠቀምሉ ማርከር ኣብ ገጾም ዝነበረ ሕብሪ ክለቅቕ ብዘይምኽኣሉ ፖሊስ ብደውፅኦ ምልክት መሰረት ብናይ ሰባት ሓበሬታ ብቐሊሉ ክትሓዙ ክኢሎም እዮም። ናይ ሎማዓንቲ መደብና ኣብ ዝወዲእና ኣለና። ካልእ ታሪክ ንምዕዛብ ናይ ቃጭል ምልክት ምጥዋቕ ኣይትረስዑ።